السلام علیکم ویورز، میں تساں نا میزبان معین خلیل تے تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ میں امید کرنا سو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ دوستو، اج اساں اپنے گرائیں چ ایک ڈرائیونگ سکول آ، اساں اس جا پر آئے آں، کنوڑے مقام پر آ۔ تے اساں اتھے آئے آں، چلو اساں آخیا کہ اساں آپوں وی ڈرائیور بننا آ، نال اساں آپوں جائے سکھساں تے نال تساں کی دساں۔ اس وقت تساں تکی سکنے ہو، سہیل صاحب تساں کی دسن کہ ایک جنا نکا بیٹھا ہوا جائے سکھنا پیا، اسی جنا دسنے پے، تے اساں وی جنا بیساں تے اساں وی تساں کی استاد انہاں کولوں پچھی تے دساں۔ ظاہری گل ہے، ہن ساڑے استاد ہے، اساں انہاں کول جائے سکھنی، انہاں کول پچھی تے دساں کہ اے کتنا چارج کرنے، اس نا کیا سسٹم ہونا، تے باقی لائسنس تک انہاں نا کیا سسٹم ہونا، اساں ساری ویڈیو تساں کی کوریج کری تے دسنی، تے تساں ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی، تساں سناؤ؟ اللہ خیریت ہے؟ شکر، آپ بیہی سکنے ہو؟ سر، سر، بسم اللہ، چھوڑو۔ تو جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اج پہلا دھیاڑا ہے سنا؟ جی ہاں، اج پہلا دھیاڑا۔ تے کیسا محسوس کرنے پے ہو؟ بہت چنگا محسوس ہوئی رہیا جی۔ مزہ اچھنا گڈی چلانے میں؟ کافی جی، بہت مزہ اچھنا۔ اچھا جی۔ استاد جی، یہ دسو جی ذرا اس نا کیا سسٹم ہے، کیا چارج ہے اس نے جی؟ اچھا، سب تو پہلے جناب تساں کی ویلکم آنے جناب، تساں اساں کول آئے ہو۔ تے اس تو بعد اے آ سر کہ دو سسٹم ہے، ایک تاں اے آ کہ گھنٹیاں نا حساب آ، دوسرا اے آ کہ جس کی ٹھیکہ آخنے آں اساں اپنی زبان وچ، ٹھیکہ مارنے آں جناب۔ تے اصل بیسیکلی اے آ کہ ساڑے دیہاتی معاملات ہے، دیہاتی گراؤنڈ سسٹم آ، ساڑے غریب لوک ہے۔ تے اس حوالے نال چلو جڑا کوئی دئی اوڑے، کوشش تاں ایہہ ہونی کہ زیادہ تو زیادہ لبھے، لیکن اے آ کہ فیر وی اساں گھٹ پر وی راضی ہاں۔ اچھا، اے می دسو جڑا نا اتھے کتنا کے ایریے تساں جڑا اتھے لگنے جنہیں تساں جائے دسی جلنے ہو؟ سر، ساڑے اتھے کم و بیش کوئی 10 تو 12 گراں ہے، جنہاں نے بندے ماڑے کول اچھنے جائے سکھنے تے، تے کم و بیش میں ایک کم شروع کیتے ہوا، 3 ایک سال ہوئی گئے اتھے۔ مثلاً تے 100 بندے تو اوپر تقریباً میں ڈرائیور بنائی رہیا ہاں۔ اچھا جی، تے اے دسو جڑا نا، اے ایک لائسنس نا سسٹم ہونا تے او جو ہے۔ سر، لائسنس نا آ، او لائسنس نی ساڑی ذمہ واری نہیں، لیکن اے آ کہ ماڑی کوشش ہونی کہ اس بندے کی اتنا اس قابل بنا کہ او آپو ٹیسٹ دے، تے ٹیسٹ پاس کری، تے جناب او لائسنس گھنے۔ تے لائسنس نی جڑی تیاری ہے، اگر تساں بک کرانے ہو لائسنس واسطے، تے او جڑی تیاری ہے، او جناب اساں تیاری مکمل کرانے ہاں۔ مثلاً ریورس گیئر ہے، شیشیاں وچ گڈی کس طرح لانی، اگے کس طرح کرنی، او مکمل تیاری کرانے ہاں اساں۔ بقایا لائسنس تے او ظاہر ہے، او لائسنس اتھارٹی ہے جڑی، او دیسی تساں۔ اچھا جی، تے کتھا جیاں پہنچے ہو؟ کوئی میں تھی لگنی تے؟ انشاءاللہ جی، کافی بہتر ہوئی گئے ہاں۔ انہاں سر پہلا دھیاڑا آ، بلکہ پہلا دھیاڑا کیا، اجے کوئی ادھا گھنٹہ وی نہیں ہویا۔ تے تساں نے سامنے تکی سکنے ہو چلانے پے گڈی۔ تے چلنی جناب گلاں بانے نال نہیں، اتھے بہی تے چلانے نال چلنی، پریکٹیکل کرنا پینا۔ تے او تکی سکنے ہو اساں اج انہاں 20، 25 منٹ ہوئے چلانے آ۔ تے کھلاؤ جی گڈی۔ چلو پٹو۔ ماشاءاللہ جی۔ ہاں، تکی سکنے ہو معین صاحب کہ کافی جناب بہتر ہے۔ نالے جڑے ینگ منڈے نا، وہ کافی انہیں ٹیلنٹ آ جناب، شوق بھی ہے نے، تے بہتر طریقے نال وہ جناب پرفارم کرنے۔ اچھا جی، تے مکی ڈرائیور بنائی چھوڑسو نا۔ السلام۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایک اور جنا شاگرد آئی گیا جی۔ ہاں، چلو۔ ماشاءاللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا ناں ہے تساں نا؟ نوید ناں جی۔ کیہڑی جا رہنے ہو؟ میں چھوچ پر جانا، اتھا رہنا۔ اچھا، چھوچ رہنے ہو۔ تے کتنے ایک دیہاڑے ہوئی گئے دے؟ میں تقریباً ہوئی گیا جی ہفتہ۔ اچھا، ہفتہ ہوئی گیا۔ ہاں۔ تے کیسا محسوس کرنے ہو؟ بہت اچھا محسوس کرنے ہیں جی، اچھی ڈرائیورنگ ہے۔ تے استاد ہوراں بارے تساں نا کیا خیال ہے جی؟ استاد کیسا جان دسنے ڈرائیونگ؟ بہت اچھے طریقے نال دسی رہے جی ڈرائیونگ۔ اچھا۔ اے کنڈوڑے نے مقام پر۔ تے کیا حال ہے جی، کتنے دیہاڑے جڑا کلیئر ہوئی جاسو؟ سر، انہاں کی تقریباً 5، 6 دن ہوئی گئے گراؤنڈا وچ۔ تے ہن انہاں نا نیکسٹ روڈ ہے، مین روڈ ہے نی گل ہی۔ تے کافی بہتر ہے۔ زیادہ زیادہ انہاں کی ہفتہ یا 10 دن لگی جاسن، جے پراپر ٹائم دتا نے تے۔ چلو جی۔ ہاں۔ ہاں، پھر اساں کی جان تھوڑا ٹائم دیسو۔ نہیں، نہیں، تساں کی آنے ٹائم دینے آں سر۔ تساں کی بھی چیک کری کنے آں نا، کیا مسئلہ ہے۔ چیک کری تے بولو جی، کتنے پرسنٹ چلائی کنے آں، کتنا پرسنٹ فیل ہے۔ بالکل ٹھیک ہے، ہن دسنے آں جناب تساں کی۔ ہاں، نال جی، اے دسو جیڑا اے ہونا نا، ایک بندے نا استاد مارنے ہونے تے کوئی اے کوئی ٹھیک ہونی کونی؟ نہیں، نہیں، کوئی سختی نہیں جی، بالکل کوئی سختی نہیں۔ ہاں۔ سوہنے طریقے نال جاچ دسنے۔ استاد جی، ماڑا خیال کرسو۔ نہیں، نہیں، انشاءاللہ کی آنے جی۔ ہاں۔ تساں ماڑے بچیاں نے استاد جو تے میں تساں نا خیال کیاں نہ کرساں جی۔ ہاں۔ چلو صحیح ہے، ہن جیڑا نا اساں وی ڈرائیونگ انجوائے کرنے آں انہاں نی وی۔ تے نال تساں وی ساڑے ویڈیو نال نال رہسو۔ تے انشاءاللہ جیڑا اینڈ پر اساں پھر ملاقات کرساں۔ تے ہن جیڑا نا جلنے پے آں۔ تے جلو جلے ماڑی وار آئی تے بڑا تکنے آں جے استاد سختی کرنے یا پیار محبت کرنے تکنے آں۔ تے ہن نال دینا تساں۔ اچھا، اے جناب کلچ آ۔ ٹھیک ہے جی۔ ہاں، آپ صاحب، تے اے بریک، بریک ہی۔ تے او ریس ہی۔ ریس ہی۔ ٹھیک ہے، ہاں۔ پتہ ہی لگنا ریس ہی۔ ریس ہی، لیکن او دوئے پیراں نال کرنی پینی، چلو۔ سجے نال۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے ہن جناب حافظ صاحب گڈی چلان لگے، معین صاحب۔ اللہ خیر کرے۔ نہیں، نہیں، انشاءاللہ، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ گیئر کلچ دباؤ۔ گیئر۔ تے اے جناب پہلا گیئر آ، اے اتھے لکھیا ہوا۔ ٹھیک۔ اے پئی گیا۔ ٹھیک ہے۔ ریس رکھو۔ ریس کڈی تے ایک دفعہ پھر بنا۔ ہاں، بالکل۔ اے چلو جی۔ اے پہلا پئی گیا۔ ریس رکھو، ہینڈ بریک لاؤ۔ ہینڈ بریک لاؤ۔ ہاں، ریس رکھو۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، آپ صاحب گڈی پٹی بڑے سوہنے طریقے نال۔ کوئی اعتبار تھیا؟ نہیں، نہیں، انشاءاللہ جی، آپ جی سوں دا بہت جلد ڈرائیور بنی جاسو۔ آ ساڑا گراؤنڈ تکو جی، گراؤنڈ نیاں کیا ہے باتاں ہی۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، کیا اس سینری ہے۔ ہاں۔ اے؟ تکو اوپر بندہ بیٹھا ہی تکنا پیا۔ ہاں، ہاں۔ ڈرائیونگ۔ ٹراؤزر پتہ نہیں کیا کرسوں۔ میرا کٹھیا بڈھنا کری جانا۔ نہیں۔ گھبرانے دا نا۔ پیچھے دوست بھی بیٹھے ہیں، کوئی پریشان نہیں لگا۔ نہیں، نہیں، ظاہر ہے۔ ہاں۔ سنگی۔ پہلے گیئر گڈی پٹنی کھلانی، گیئر اپ ڈاؤن کرنا، ریورس۔ ہاں، ریورس نہ اتھا لاؤ۔ نہیں، ہن نہیں ریورس، اتھا اگے لاؤ۔ اے پریکٹس ہی جیڑی، اے گراؤنڈ نہیں ہے۔ اے اتھا کھلائی ہونا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ حافظ صاحب، تے میں تاں سوچنا سو 50% تے ڈرائیور ہی ہو اس لے بھی۔ اے جڑا اساں چلانے آں جی موٹر سائیکل، ہاں۔ اس ویلے ماڑے آلی کوئی تاں ہن بالکل۔ ریورس کہڑی سائیڈ لگی؟ اے اتھا آ لکھیا ہوا۔ آ لکھیا ہوا۔ اچھا۔ ریورس لو۔ لئی گیا۔ لئی گیا۔ ہن شیشیاں وی تکو۔ اس شیشے دے اس نے۔ پہلے ٹائر تکو، سیدھے کوئی۔ ہاں۔ ڈر ہی نہیں پیا۔ نہیں، نہیں۔ آرام آرام نال کلچ چھوڑنے جو اس طرح۔ شیشیاں وی تکو۔ ریس تھوڑی۔ جان دیو، جان دیو، جان دیو۔ ریورس کٹو گڈی، ادھر پہ ادھر۔ جان دیو۔ ریس۔ بس۔ ہن پہلا لاؤ۔ پہلا لاؤ۔ ہاں۔ کلچ سے مارے صحیح۔ لئی گیا۔ ہن ادھر کٹو۔ ہاں۔ ماشاءاللہ۔ نہیں، تھی کوئی 50% نہیں؟ 50% کنفرم گل ہے۔ تساں ڈرائیور ہو۔ چلو جی، ہن۔ ہاں، ہن اچھو تساں گراؤنڈ وچ بلے بلے تساں کی کلیئر کری ہوئی ہے۔ انشاءاللہ جی، ہن جڑے تکڑے والے تساں بندے ہو سارے۔ ہاں۔ تساں کی ہن اساں جا دوا سٹیپ جڑا ہوسی نا ساڑا، جتھے اساں پہنچساں روڈا پر۔ اس پر تساں کی ہن اساں ملساں، کیونکہ ہن روز روز ویڈیو بناؤ تے پھر بندہ کہنا ہونے توجہ نہیں دے سکنا۔ بالکل۔ تے پھر اساں ہن تساں کی ملساں، پھر تریے سٹیپ پر انشاءاللہ تساں کی ملساں جلے فائنل ہونا۔ ہاں۔ تے ہن جانا اساں بس ختم کرنی ہے۔ ہاں، فون نمبر انہاں تساں جا پوری سکرین پر جائی رہسی، ٹھیک ہے۔ ایک سائیڈ پر تے ماڑا ہونا، دوئی سائیڈ پر جڑا انشاءاللہ انہاں نا ہوسی، نام انہاں لکھیا ہوسی، انہاں نایا سفید جانی، چوہدری سفید جانی۔ جس بندے سیکھنی ہے۔ ہاں، جس بندے سیکھنی ہے، انہاں نال رابطہ بھی کری سکنا۔ اگر انہاں نال رابطہ نہیں ہونا، ساڑے نال جے رابطہ کرنے چو اساں انشاءاللہ جی اتھے تساں کی توڑ اچھی چھوڑنا بھی آ۔ تے ہن اساں جاں بس تساں نال اجازت گھنی، اللہ نے سوہنے حوالے۔